اعلیٰ بحق علی، یا فاطر السماوات بحق فاطمۃ الزہراء سلام اللہ علیہا، یا محسن بحق حسن، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام۔ مالک یوم الدین اللہ، 14 دی عظمت دا صدقہ ذکر پاک کوں قبول تے منظور فرما۔ کافی سارے صاحبان تشریف فرما ہو، اچی آواز نال آمین آکھو۔ مالک محمد تے محمد دی پاک آل دا واسطہ ای، بانیان دا صف عزا وچھایا، پرخلوص محنت، لنگر نیاز، خرچ و اخراجات اپݨی پاک دربار اچ بطور عبادت قبول تے منظور فرما۔ جتنے عزادار ایں دار فنا ٹر ڳئن، بالخصوص بانیان دے بزرگ لواحقین اور بھائی مجاہد عباس مجاور دی ہمشیرہ، جملہ انہاں دے خاندان دے جتنے وی بزرگ لواحقین ایں دار فانی ٹر ڳئن، مالک انہاں دے درجات بلند فرما۔ جملہ لاوارث مومنین و مومنات دے درجات بلند فرما۔ مالک جیڑھے جیڑھے عزادار سکدن، میں سمیت انہاں کوں حج و زیارات دے شرف کولوں مشرف فرما۔ ہاں سائیں۔ جی ہاں۔ مالک سید زاہد حسین شاہ صاحب دے مالک درجات بلند فرما۔ ٻئے جیڑھے جیڑھے عزادار محب موالی ایں دار فانی ٹر ڳئن، بالخصوص جامپور شہر دے، مالک جیڑھے جیڑھے عزادار وی ایں دار فانی ٹر ڳئن، درجات بلند فرما۔ 14 دی شفاعت نصیب فرما۔ وارث زمانہ دے ظہور جلدی فرما اور ساکوں مولا دی نصرت اور زیارت دے قابل بݨا۔ یا رب صل علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے صلوات پڑھو چا۔ اللہم، دعا فرمیسو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تھکے تھکے ہوئے ٻیٹھے ہو، پکھے چلدے پن، ٹھیک ہے، گرمی تاں ہے، مگر کوشش کرو اچی آواز نال بآواز بلند صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل۔ ہݨ تساں اپݨی حاضری دی، میݙی حاضری دی اور بانیان دی حاضری دی منظوری واسطے وی مل کے صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 12ویں آقا دی ظہور اور سلامتی کیتے وی ایں کول زیادہ اچی آواز نال صلوات پڑھو چا۔ اللہم صل علی۔ سب توں پہلے گزارش اے ہے، مولا دا ذکر ذکر ہوندے، ٹھیک ہے بابا، کوئی مجلس چھوٹی یا وݙی نہیں ہوندی، مجلس مجلس ہوندی ہے، اور کوئی ذاکر وݙا یا چھوٹا نہیں ہوندا، سارے مولا دے مداح خوان ہن۔ مالک جیڑھے میں توں پہلے پڑھ ڳئن یا جیڑھے میں توں بعد پڑھسن، مالک مزید انہاں دے عزت بخت اچ اضافہ فرماوے، مالک بانیان دے نیک توفیقات اچ اضافہ فرماوے۔ اور اے اڄ کل ہک طریقہ کار بݨ ڳئے، بندے نامور ذاکراں کوں سݨدن، وت بالخصوص مومنین لنگر دے متعلق ہی پچھدن بھئی مجلس جو ہے لنگر ہوسی یا کائنا۔ تساں مومناں تے میں سید دا سوال ہے، کیا جیڑھا گھر اچ لنگر کھاندے پئے ہو، او کیندا کھاندے پئے ہو؟ اوہی تاں مولا حسین بادشاہ دا نا بابا، ٹھیک ہے نا؟ تاں کوشش کیتا کرو جو ذکر کوں ذکر سمجھ کے سݨیا کرو اور چھوٹا وݙا ذاکر سمجھ کے نہ سݨیا کرو۔ سارے ذاکر مولا دے چنڳے ہن تے سوہݨے ہن، ٹھیک ہے؟ تاں ذاکراں کوں ویسے تاں جلدی ہوندی ہے، سفر ہی کرݨا ہوندے، ذاکری مسافرت دا ناں ہے، لیکن ایں مجلس اچ آ کے ٻہہ ونڄݨ دا کتنا وݙا مقام ہے۔ بھائی صابر، استاد محترم بشیر غمخوار صاحب دی قلم دیاں لکھیاں ہوئیاں چار سطراں پڑھدا پیاں۔ انہاں ایں ذکر پاک تے آ کے ٻاہݨ دا مقام ݙسائے جو اتھاں آ کے جتنا دیر ٻاہندے ہو ثواب کیا ملسی۔ او لکھدن، جیکر ݙیہداں ہے جلد بازی دی گھمر گھیر ٻہہ گھنداں۔ سرائیکی جیڑھے سمجھدے ہو، جیکر ݙیہداں ہے جلد بازی دی گھمر گھیر ٻہہ گھنداں، توقع دی توقع توں زیادہ دیر ٻہہ گھنداں۔ توقع دی توقع توں زیادہ دیر ٻہہ گھنداں۔ جیکر مولا علی پنج چھی اٻاہلے ذاکر بھیڄ ݙیندا ہے، میݙا فائدہ ایہو تھیندے بہشت اچ ڈھیر ٻہہ گھنداں۔ اے بہشت، ذکر بہشت ہے نا بابا۔ جیکر مولا علی پنج چھی اٻاہلے ذاکر بھیڄ ݙیندا ہے، میݙا فائدہ ایہو تھیندے بہشت اچ ڈھیر ٻہہ گھنداں۔ اور وت او لکھدن، آ ذکر حسین دا سݨ گھدی ونڄ۔ ذکر دی عظمت کیا ہے؟ اتھاں آوݨ دا صلہ کیا ملدے؟ آ ذکر حسین دا سݨ گھدی ونڄ، لکھ نعمتاں لاتھین چݨ گھدی ونڄ۔ ملنگ بابا، آ ذکر حسین دا سݨ گھدی ونڄ، لکھ نعمتاں لاتھین چݨ گھدی ونڄ۔ غمخوار حسین کوں حق تے من، توݨے جنت چاہندیں ہݨ گھدی ونڄ۔ مہربانی سائیں، مالک تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ بآواز بلند صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد۔ بو علی قلندر 40 سال اوں بے نیاز اللہ دی حمد و ثنا کیتی۔ 40 سال عبادت کرݨ دے باوجود اوں بے نیاز اللہ دی پاک بارگاہ وچ سوال ہکو کیتس۔ کیڑھا سوال؟ مالک اللہ، میکوں علی بݨا۔ کیا آکھیس بھائی مجاہد؟ میکوں علی بݨا۔ جیڑھا بے نیاز اللہ نے جواب ݙتے، ساقی سماݨوی دا کلام ہے، کیا خوبصورت اوں قلم چائی اے، آواز توحید ہے، اگر میں علی ٻیا بݨاواں، کائنات منڈھوں ولا بݨاواں۔ ٻولو یار، جیڑھے زبان رکھدے ہو۔ صابر جیویں دعا فرمیسیں۔ آواز توحید ہے، اگر میں علی ٻیا بݨاواں، کائنات منڈھوں ولا بݨاواں، تخلیق آدم تے کعبہ نواں، میں کن دا جملہ ولا الاواں۔ تخلیق آدم تے کعبہ نواں، میں کن دا جملہ ولا الاواں، مصر دے لوگیں دے درمیان وچ نبی دی ٻولی ولا ݙیواواں۔ مصر دے لوگیں دے درمیان وچ نبی دی ٻولی ولا ݙیواواں، نبی دے ہتھوں نبی دے ڳل تے ولا میں چھری کیویں چلاواں۔ حیدری! نبی دے ہتھوں نبی دے ڳل تے ولا میں چھری کیویں چلاواں۔ علی دی عظمت بیان تھیوے، میں خم دا میلہ ولا لواواں۔ علی دی عظمت بیان تھیوے، میں خم دا میلہ ولا لواواں۔ مالک پیا آہدے کݙاہیں ممکن اے تھی نی سڳدا، میں کعبے دی کندھ کوں ولا پھٹاواں۔ علی بݨاوݨ تے خرچہ تھیندے۔ لفظ ایہو ہئی۔ علی بݨاوݨ تے خرچہ تھیندے۔ کائنات ایندی وفا دا مُل نئیں۔ علی دا ݙیکھݨ تاں ہے عبادت، توں اپݨی بندگی تے اتنا بھل نئیں۔ علی دا ݙیکھݨ تاں ہے عبادت، توں اپݨی بندگی تے اتنا بھل نئیں۔ علی تاں ذات جلی ولی ہے، علی دے وانگوں وصی نئیں بݨدا۔ علی دی تھوڑی جہیں بو تاں ݙینداں، مگر مکمل علی نئیں بݨدا۔ بآواز بلند صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پھر بھی اچی آواز نال بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ گھر ٻہہ کے امان دے دور دے وچ کیتا مشورہ بھیݨ بھرا اے، ݙس کتنا اے خرچہ دین بچاوݨ دا، میکوں لکھ ݙے چن سیدا اے۔ ہتھ کنب ڳئے جس دم لکھݨ لڳا او، شاہ بھیݨ دی پاک رضا اے۔ بی بی آہدی اے میݙی لکھ پیشی دربار دی ویرݨ، جیویں بچدا ای دین بچا اے۔ مالک تہاݙا کریا قبول فرماوے۔ سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو، کوئی اٻاہل نہیں۔ حسین بادشاہ کوں بھیݨ روندا ہویا جو ݙٹھے، علی دی توکل مزاج دی۔ تہاݙی عبادت دے اضافے دی خاطر بزرگاں دی قلم دا لکھا ہویا ہک ٻیا بند پڑھداں۔ بھرا کوں حوصلہ ݙیواوݨ دی خاطر میݙی سئیݨ حسین بادشاہ دے پاسے ݙیکھ کے فرمیندی ہے، اساں سمجھیا ہا جو وسدے پئے ہیں تے ساݙی اڄڑݨ دی رت دور اے۔ آ وقت ڳیا ای میݙا چن ویرݨ، کر خوش تھی کے منظور۔ پر خیال رکھیں متاں بیعت کیتے وہ تیکوں امت کرے مجبور۔ بی بی آہدی ہے، کریں صاف انکار توں پیو وانگوں، میکوں شام ونڄݨ منظور۔ مالک تہاݙی ہائے قبول فرماوے۔ اتنی دیر ٻیا پڑھنے، سیداں دعا پیا کرینداں، جیڑھے غریب کربلا دے غم وچ ہائے پئے کریندے ہو، شالا اپݨے کہیں غم وچ ہائے نہ کرو۔ مالک تہاݙے آنسو قبول فرماوے۔ ایہو کجھ آہداں، مدینے دے شہر اچ سلیم جیویں حسین نانکے شہر اچ ست ودے کیتن۔ جنہاں کوں ادب دے ذاکری نال پیار ہے، ست ودے کیتن اکبر دے غریب بابے۔ پہلا پہلا ودا کیتس نانے نال۔ قبر چم کے آہدے، شہر بخشیا راوی ٹکݨ نہیں ݙیندے۔ ملنگ تے ملنگ، اللہ تعالیٰ حیاتی دراز کرے۔ شہر بخشیا راوی، تیݙے کلمہ پڑھݨ آلے میکوں ٹکݨ نہیں ݙیندے۔ نوجوان ٻچڑا میݙو ݙیکھ، ݙوجھا ودا کیتے حسین ماء نال۔ نانے دی قبر توں سلام کریندا ہویا ماء بتول دی قبر تے آ کھڑے، کھڑ نہیں سڳیا۔ ماء دی قبر کوں ڳل نال چا لائس، اپݨا سڄا ہتھ اتوں ولا کے آہدے، اماں! اگر تیݙی اجازت ہووے تاں تیݙیاں پردہ دار دھیاں تے نونہاں کوں عراق دے ویران جنگلیں دے وچ رلائی ونڄاں۔ قبر ہل ڳئی ہے میݙی معظمہ سئیݨ دی۔ آواز آئی، ونڄ میݙا ٻچڑا، ماء دی دعا انشاءاللہ پوری اتری۔ بھلا تھیوے مکاݨی سیداں دے وسدے رہو، کوئی ݙکھ نہ ݙیکھو۔ تریجھا ودا کیتے حسین حسن بھرا نال۔ بھرا دی قبر تے آ کھڑے۔ صابر، اتھائیں حسین بادشاہ بھرا نال ہک انوکھی جہیں ڳالھ کیتی ہے۔ قبر چم کے ٹھڈا ساہ بھر کے آہدے، اماں دا ڄایا، چنڳی قسمت ہئی جو وطن تے قبر دی جاہ مل پئی ہئی۔ اماں دا ڄایا، تیکوں ݙسݨ آیاں، جتنے تیݙے کفن اچ تیراں دے سراخ ہن نا، اتنے بندیاں میݙے کولوں بیعت منگی ہے۔ بھلا تھیوے مکاݨی سیداں دے وسدے رہو، شالا کوئی ݙکھ نہ ݙیکھو۔ حسن بھرا دی قبر دا سلام کریندا ہویا حسین سدھا حویلی اچ آئے۔ اوں جا تے آئے جتھاں ابوالفضل العباس دی پاک اماں ٻیٹھی ہئی۔ چوتھا ودا کیتس مولا عباس دی پاک اماں نال۔ مصلے تے ٻیٹھی ہئی ماء، حسین نال ٻہہ ڳئے۔ ماء دے ڳل اچ ٻانہواں پا کے سر تے بوسہ ݙے کے آہدے، اماں، اگر تیݙی چھٹی ہووے تے تیݙے دھیاں پتراں کوں دین بچاوݨ دی خاطر عراق دے ویران جنگلیں دے وچ رلائی ونڄاں۔ میݙی سئیݨ پتر دی ݙاڑھی تے بوسہ ݙتا، میں نوکراں چاچا۔ ماء دے ڳل اچ ٻانہواں پا کے حسین سر تے بوسہ ݙے کے آہدے، اماں، اگر تیݙی چھٹی ہووے تاں دین اسلام کوں بچاوݨ دی خاطر تیݙے دھیاں پتر عراق دے ویران جنگلیں وچ رلائی ونڄاں۔ میݙی سئیݨ پتر دی ݙاڑھی تے بوسہ ݙتا، فرمایا، ونڄ میݙا ٻچڑا، ماء دی دعا انشاءاللہ پوری اتری۔ پنجواں ودا کیتس نانی ام سلمہ نال، رسول دے وفادار حرم نال۔ حسین نانی دے کولوں آ ٻیٹھے، ݙیکھ کے فرمیندے، نانی اماں، میݙے نانے تہاکوں ہک بوتل ݙتی، توجہ میݙے پاسے رکھیسو، بس مکیندا پیاں۔ میݙے نانے تہاکوں ہک بوتل ݙتی ہئی۔ ہا ٻچڑا، میݙے کول محفوظ ہے۔ کتھاں ہے؟ صندوق اچ ہے۔ نانی اماں، او چا گھن آ۔ بی بی بسم اللہ پڑھ کے مصلے توں اٹھی، حجرے چ آئی، صندوق دا ڈھک کھولیا، او بوتل چائی۔ ہاں ٻچڑا حسین، اے گھنو۔ غریب کربلا ݙیکھ فرمیندے، اماں، ایں بوتل دے وچ کیا ہے؟ نانی، ٻچڑا حسین، مٹی ہے۔ ٻچڑا، ایندا رنگ کیویں ہے؟ مٹی وانگ ہے۔ شبیر دی رنج رنج ݙاڑھی پُس ڳئی ہے۔ نانی دے پاسے ݙیکھ کے آہدے، اڄ توں چھیاں مہینیاں بعد ایندا رنگ تھی ویسی تبدیل۔ 10 محرم دے ڈھلدے ݙوپہراں ویلے اے مٹی مٹی نہ ہوسی، خون ہوسی۔ جیں ویلے سرخی ݙیکھیں نا، اوں ویلے وال کھولیں چا، پوڑی وچھاویں چا، سدھی میݙی ماء دی قبر تے لڳی ونڄیں۔ میݙی ماء کوں ونڄ کے ݙساویں، پتر مارا ڳئی، دھیاں شام ٹر ڳئے نی۔ بھلا تھیوے، وسدے رہو مکاݨی سیداں دے۔ چھیواں وداع اکبر دی ونڈے دی بھیݨ نال۔ اور ستواں وداع حسین دا قرآن نال۔ غریب ولید بن عتبہ دے درباروں تھی کے، اللہ دے اتے لعنت ہووے، بے شمار دے درباروں تھی کے گھر ول آئے، ہکل مار کے آہدے، عباس! ادب دے ہتھ جوڑ کے آہدے، جی کائنات دی آس، میݙا سوہݨا بھرا، کاغذ قلم دوات گھن آ، کربلا دے مسافراں دی فہرست تیار کر۔ کاتب کاغذ قلم دوات چائی، پہلی پہلی سطر تے لکھیس، بسم اللہ الرحمن الرحیم۔ عباس آہدے، مولا ہݨ کیا لکھاں؟ شبیر آہدے، لکھ بے وطن حسین، اللہ راضی حسین، مسافر حسین۔ آہدے، مولا ہݨ کیا لکھاں؟ سید آہدے، علماں آلا، میݙے بھراواں دے ناں لکھ، میݙے پتراں دے ناں لکھ۔ عباس کاغذ کوں بند کیتا ہے، قلم کوں روکس، ادب دے ہتھ جوڑ کے آہدے، مولا، تساں جو میکوں پتراں دا آکھیا، ہالے اصغر تے تہاݙا ٻہوں چھوٹا ہے۔ حسین دی رنج رنج ݙاڑھی پُس ڳئی ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، علماں آلا، توں اصغر دے چھوٹے سن کوں پیا ݙیہدا ہیں، ایندی تاں ماء ہی نال ونڄݨی ہے۔ سید آہدے، مینوں ݙیکھ، میں غریب ہاں۔ عباس روندا ہی ٻیٹھے تے لکھیندا ہی ٻیٹھے۔ آہدے، مولا ہݨ کیا لکھاں؟ سید آہدے، علماں آلا، میݙے بھتریجیاں دے ناں لکھ، میݙے بھݨیجیاں دے ناں لکھ، میݙے دوستاں دے ناں لکھ، میݙے نوکراں دے ناں لکھ۔ عباس فہرست مکمل کرݨ دا ارادہ کیتا ہے۔ آہدے، مولا ہݨ فہرست کوں بند کراں؟ سید آہدے، علماں آلا نہیں، لکھ میݙی وݙی بھیݨ نال اسیرۂ شام۔ علماں آلا روندا ہی ٻیٹھے تے لکھیندا ہی ٻیٹھے۔ سید آہدے، علماں آلا ہݨ لکھ میݙی بے اولاد بھیݨ نال اسیرۂ شام۔ عباس روندا ہی ٻیٹھے تے لکھیندا ہی ٻیٹھے۔ آہدے، مولا ہݨ کیا لکھاں؟ حسین بادشاہ ݙیکھ کے فرمیندے، علماں آلا ہݨ اپݨی بھیݨ دا ناں لکھ۔ عباس کاغذ کوں بند کیتا ہے، قلم کوں جیب وچ پایس، ادب دے ہتھ جوڑ کے آہدے، مولا جے میݙی بھیݨ نال ونڄݨا ہے، وت توں اپݨیاں بھیݨیں کوں گھر ٹکا، بازار ڄاݨے، میݙی بھیݨ ڄاݨے۔ او ہر چوک بازار تے خطبے پڑھ کے آکھسی، چادر ݙیوو، میں تہاݙے نبی دی دھی ہاں۔